ویژنری میگزین ءِ نوکیں تاک شنگ بیتگ۔ اے تاک ملکی میان استمانی سرحالانی سرا جوانیں نبشتگ ہوار انت۔ ملک ءِ نامداریں نبشتہ کاراں نبشتہ کتگ۔ آہانی تہا ملک ءِ معیشت، سی پیک، گوادر پورٹ، بلوچستان ءِ بازیں جیڑہ، ایران امریکہ کش ءُ چیل ءَ ہوار ایدگہ بازیں نبشتانک ہوار انت۔ سروزیر بلوچستان سرفراز بگٹی ءِ چیردستی ءَ پبلک پرائیویٹ پارٹنرشپ بورڈ ءِ ہشتمی دیوان، صوبائی دارالحکومت ءَ گرین ءُ پنک بس ءِ مرحلہ وار الیکٹرک بس ءَ تبدیل کنگ ءِ اصولی فیصلہ کتگ۔ دیوان ءَ چیف منسٹر سیکرٹریٹ ءَ سولر انرجی ءِ سرا منتقل کنگ ءِ منظوری دیگ بیتگ۔ پاکستان پیٹرول نیاد ءِ یکشل ءَ گیشی ءَ پد لس مہلوک ءِ زند باز اثرمند بیگ ءَ انت۔ زانتکارانی ردا وہدے کہ پیٹرول گران بیت گڑا درستاں چہ پیسر ٹرانسپورٹ ءِ اخراجات گیش باں۔ تربت ءَ جمعیت علماء اسلام ءِ صوبائی کال ءِ سرا شہر ءَ شٹر ڈاؤن ہڑتال برجاہ انت۔ چرشی سبب ءَ بیپاری چست ءُ ایر اثرمند انت۔ مظاہرین ءَ مرکزی چوک ءَ جم بیان ءَ دینی مدارس ءِ ممکنہ بندش ءُ حکومتی پالیسی ہلاپ ترندیں نعرہ جتگ۔ اوستہ محمد ءَ جمعیت علماء اسلام ءِ کال ءِ سرا تیوگیں ضلع ءَ احتجاجی ریلی ءُ شٹر ڈاؤن ہڑتال کنگ بوتگ۔ ضلعی امیر صوفی خاوند بخش چنہ ءِ قیادت ءَ کشگ بوتگ، ہما کہ جتائیں دمگاں گوزان ءَ چوک ءِ سرا مچی ءَ بدل بوتگ۔ مظاہرین ءَ گوشتگ کہ دینی مدارس رجسٹر ادارہ آں، آہانی ہلاپ کاروائی ناقابل قبول انت۔ خاران ءَ جمعیت علماء اسلام ءِ کال ءِ سرا شٹر ڈاؤن ہڑتال کنگ بوتگ۔ اے نیام ءَ تیوگیں شہر ءَ کاروباری چست ءُ ایر، مالیاتی ادارہ سرجم ءَ بند انت۔ اے موہ ءَ ضلعی قائدین ءِ قیادت ءَ کارکنان ءَ سڑک ءِ سرا روانک کشتگ، شہر ءِ جتائیں دمگاں گشت کتگ۔ حب شہر ءَ جمعیت علماء اسلام ءِ صوبائی کال ءِ سرا شٹر ڈاؤن ہڑتال برجاہ انت۔ شہر ءِ درستیں کاروباری چست ءُ ایر، دکان، بینک، پیٹرول پمپ بند انت، جبکہ دگانی سرا ٹریفک معمول ءَ چہ کم انت۔ جتائیں دمگاں کارکن گشت کنان ءَ ہڑتال نگرانی کنگ ءَ انت۔ چرشی ءَ شہر ءَ غیر معمولی سناٹا، معمولات زند اثرمند انت۔ برجمیں دیمروی ءُ راجی وشحالی ءِ واستہ جتائیں اسٹریٹجک منصوبہ ءِ سرا تیزی ءَ گوں دیمروی کنگ ءَ انت۔ بلوچستان ءِ چیف سیکرٹری شکیل قادر خان ءِ سروکی ءَ مزن تکی دیوان، وانگ ءُ زانگ، جان سلامتی، توانائی ءِ بنکی ڈھانچہ ءِ منصوبہ ءِ سرا سرجم ءَ چار ءُ ٹپاس کنگ بیتگ۔ حق دو تحریک ءِ رکن مولانا ہدایت الرحمان بلوچستان دیوان ءَ گوادر ءِ زری ٹرالر مافیا ءِ ہلاپ بینر چست کتگ۔ پارلیمانی سیکرٹری برکت علی رند ءَ مولانا ہدایت الرحمان ءَ چہ ثبوت فراہم کنگ ءِ لوٹ کتگ۔ بلوچستان اسمبلی دیوان ءِ گڈی ءَ مشیر لیب ءُ گوازی مینا مجید بلوچ ءَ میڈیا ءَ چہ گپ کنان ءَ معرکہ حق ءِ سطح ءَ وتی ہیالانی درشانی کتگ۔ آئی ءَ گوشتگ، پاکستان یک رندے واتر ثابت کتگ، حق پرست انت۔ پاکستانی سلاہ بندیں فوج ہمک ماہ ءِ سرا دژمن ءِ عزائم ءَ بے سوب جوڑ کنگ ءِ صلاحیت ایر کنت۔ جیکب آباد ءَ سروزیر بلوچستان سرفراز بگٹی ءَ جکرانی ہاؤس ءَ آمد ءِ نیام ءَ رکن قومی اسمبلی میر اعجاز حسین جکرانی ءَ چہ آئی ءِ چک زید حسین ءِ بیرانی ءِ سرا تعزیت درشان کتگ۔ کراچی ءِ دمگ لیاری ٹاؤن چیئرمین خالی عہدہ ءِ سرا ضمنی گچین کاری درگت ءَ یکشل ءَ الیکشن کمیشن آف پاکستان جارانک شنگ کتگ۔ جارانک ءِ ردا پاکستان پیپلز پارٹی ءِ راہشون خلیل احمد ہوت بلا مقابلہ سوبمند قرار دیگ بوتگ۔ اے نشست ناصر کریم بلوچ ءِ مستعفی بیگ ءَ پد ہالیگ بیتگ۔ منصوبہ بندی بنجاہی وزیر احسن اقبال ءَ ناروال ءَ برجم بوتگیں انٹرنیشنل ڈائیلاگ 2026 ءَ تران کنان ءَ گوشتگ اے کانفرنس دنیا ءِ ایمنی، رواداری اور مکالمہ ءِ واضح کلوہ دیگ ءَ، ناروال ءَ علم ءِ شہر جوڑ کنگ بیگ ءَ۔ وزیر ہزانگ محمد اورنگزیب ءَ گوشتگ، علاقائی کش ءُ چیل ءَ متبادل توانائی، وتواکی ءِ زوت ضرورت ءَ گیشی واضح کت۔ کیپٹل مارکیٹ ڈویلپمنٹ فنڈ ءِ مراگش ءَ تران کنان ءَ آئی ءَ گوشتگ، سرکار کرنٹ اکاؤنٹ ءُ مالی خسارہ ءِ گہتری ءِ واستہ گامگیج زیرگ ءَ۔ جدہ ءَ سعودی ولی عہد ءُ مزن وزیر شہزادہ محمد سلمان ءِ سروکی ءَ کابینہ دیوان بوتگ۔ دیوان ءَ دمگی جاورھال ءِ چار ءُ ٹپاس کنگ بیتگ۔ دیوان ءَ سعودی کابینہ ءَ دمگ ءِ کش ءُ چیل کم کنگ ءِ زور داتگ۔ سعودی دری کارانی وزیر ءِ ردا دیوان ءَ سعودی عرب ءَ فریقین ءِ کش ءُ چیل کم کنگ ءِ سرا زور داتگ۔ جمعیت علماء اسلام، جے یو آئی ءِ نیمگ ءَ چہ مدارس رجسٹریشن معاملہ ءِ سرا مروچی تیوگیں بلوچستان ءَ زہرشانی، شٹر ڈاؤن ہڑتال کنگ بوتگ۔ کوئٹہ ءَ ہوار جتائیں شہر ءَ مارکیٹ، تجارتی مرکز بند باں، جبکہ تاجر برادری ہم ہڑتال ءِ پلہ مرزی کتگ۔ جعفر آباد ءَ جے یو آئی اسلامی ءِ چیر دستی ءَ مدرسہ ءِ بندش ءِ ہلاپ دربندیں ہڑتال کنگ بوتگ۔ زہرشانی کنوکاں مدرسہ انوار العلوم ءَ چہ روانک کشتگ۔ روانک جتائیں دگانی سرا پنجڈار ءَ پریس کلب ءِ دیما سر بیتگ۔ بلوچستان ءِ ضلع بارکھان ءِ دمگ رکھنی کشگور ءِ دمگ ءَ سھب ءِ 9 بج ءَ زمین چنڈ مارگ بیتگ۔ زلزلہ پیما مرکز ءِ ردا زمین چنڈ ءِ ترندی 5 ریکارڈ بیتگ۔ آئی ءِ مرکز رکھنی ءَ چہ 12 کلومیٹر جنوب مشرق ءِ نیمگ ءَ بوتگ۔ بلوچستان اسمبلی دیوان پوائنٹ آف آرڈر ءِ سرا ہیالانی درشانی کنان ءَ اپوزیشن لیڈر میر یونس عزیز زہری ءَ گوشتگ، مدارس ءِ رجسٹریشن نام ءِ سرا سیل کنگ بیگ ءَ انت۔ آئی ءَ گوشتگ، مدارس ءِ رجسٹریشن چہ انکار نہ انت، تاہم زبردستی بندش قابل قبول نہ انت۔ بلوچستان اسمبلی دیوان رہشون رحمت صالح بلوچ ءَ گوشتگ کہ 26می آئینی ترمیم تیوگیں ملک ءَ منظور بوتگ، حکومت ءَ وتی پالیسی واضح کنگ لوٹیت۔ آئی ءَ بہتام جتگ شیخ زید اسپتال سریاب 18می ترمیم پد فعال نہ بوتگ، حالانکہ ہسپتال ءِ مشینری یو اے ای حکومت ءَ فراہم کتگ۔ یونیورسٹی آف تربت ءَ یورپی کمیشن ءِ کمک ءَ ایراسمس پلس ریپڈ منصوبہ ءِ درچ ءَ جوانیں سمارٹ کلاس روم جوڑ کنگ بوتگ۔ اے منصوبہ ءِ سروکی سکھر آئی بی اے یونیورسٹی کنگ ءَ انت۔ ایشی ءِ مول مراد تدریسی نظام نوکیں ٹیکنالوجی ءَ گوں ہوار کنگ، آن لائن ءُ فاصلاتی وانگ ءُ زانگ ءَ دیمروی دیگ انت۔ میان استمانی منڈی ءَ خام تیل ءِ نہاد ءَ مروچی کمی ریکارڈ بیتگ۔ امریکی کروڈ آئل 1.71 ڈالر کمی ءَ پد 100 ڈالر یک بیرل ءِ سرا اتکگ۔ برینٹ کروڈ آئل 2 درسد کمی ءَ پد 181 ڈالر سرا ٹریڈ کنگ ءَ انت۔ محکمہ موسمیات ءِ ردا بلوچستان ءِ باز ضلع ہم موسم ہشک ءُ گرم انت، جبکہ جنوبی ضلع ترندیں گرم برقرار انت۔ کوئٹہ ءِ گیش ءَ چہ گیش درجہ حرارت 32 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بیتگ، جبکہ تیاب دپی دمگ گوادر ءُ جیونی ءِ درجہ حرارت 40 ڈگری سینٹی گریڈ داں بیت کنت۔